روئین ءِ سرچمگیں سنگت و بیلاں دراہ ڈڈ باتے۔ دائما شالا سکی و سوری شما مگنداتے۔ ہر وہدا شما شادہ باتے۔ شاد و گل و گنگلاں باتے۔ واجہ سید، واجہاں کسیں، واجہ سید ءَ بازیں بلوچی ادبیات ءَ، بلوچی زبان ءَ مزنیں بازیں کارے کتہ۔ و واجہ بہتریں، شرتریں چیز رسم خطے داتگی کہ بلوچی زبان اے پیما، اے ڈولا نبیسگ بیت و وانگ بیت، نبیسگ بیت، پہ اے خط و اے حرفانی سرا۔ اے یک شرتریں، جوانتریں چیزے کہ پہ بلوچ راجا واجہ داتا۔ و سیدا ہم، سیدا او سک باز کار کتا، بے اندازہ کار کتا۔ سیدا چہ وتی تنگ دستیا و وتی بے وسیا بازیں، بازیں، سک باز پہ بلوچی زبان ءَ، بلوچی ادب ءَ سک باز، باز کار کتا و سید ءِ ڈولا ہچ بلوچ ءَ اینچو کار پہ بلوچی زبان ءَ و بلوچی ادب ءَ نہ کتا۔ ہچ بلوچ ءَ نہ کتا۔ اگر دیما یکے کسے درکیت کارے کنت، آ دیمیگے زانگ نہ بی، بلے پیسریگاں چشیں کارے نہ کتا کہ واجہ سید ءَ کتا۔ سید ءَ دراہیں نیمگاں ادبیاتے گم۔ بلوچی زبان ءِ دراہیں نیمگاں اے کار کتگ و آورتگ و واجہانی مئے شمئے درستانی دیما داتگ و ایر کتگ۔ و سید کسیں واجہاں نمیران انت۔ سید کسیں بلوچانی لکو انت۔ ہما کسیں نشان انت۔ و بلوچی ادبیات ءِ ظاہریں کس انت۔ ہما کس انت کہ ہچ کس واجہ پیما نہ بیتا۔ واجہ کسیں سکیں جوانیں و شریں کار پہ بلوچی زبان واسطہ کتا۔ و واجہ کار ظاہر انت، ظاہر انت و کتگ انت، مئے شمئے دیما آورتگ و مارا شمارا مئے دست ءَ داتگ انت۔ نی دیما، اشانی دیما برگ، اشانی، مثلاً اشانی دیما برگ، ہمے رہبند سرا کار کنگ و اے مئے شمئے سرا انت۔ مئے شمئے سرا انت۔ و من بس اے ہم یک حمل جیئند ءِ یک شاعری گالے من یاد است کہ زرتا بمبراں بگانیگان، ماش و پرماشاں کیلگانیگان، اگاں چیلا جتک نہ جاں گڑا وت میاریگیں۔ بزاں اگاں سید ءَ یعنی اے رہبندے مارا داتگی و سید ءَ مارا سرپدی داتگ کہ بلوچی اگاں شما بلوچی ادبیات ءَ کار کنے، بلوچی زبان سرا کار کنے، گڑا اے لیدمیں بلوچی بیارے۔ نی ما واجہ ءِ رہبند ءَ برویں۔ واجہ رہبند ءَ برویں و ہما انچو کہ واجہ شتا، ما ہمے ڈولا برویں و کار بکنیں پہ بلوچی زبان و ادبیات ءِ واسطہ۔ سلامت باتے واجہاں، و وشیں، وشدل باتے، وشیں۔ روژن ءِ سرچمگ سنگت و بیلاں دراہ ڈڈ باتے۔ دراہ ڈڈ باتے دائما شالا۔ و واجہ سید ای بزگیں بلوچ راجا یک ٹیکی ء داتا۔ یعنی پہ بلوچ راجا یک ٹیکی ء، بزاں کہ تحفہ ء۔ ہما چیز ایں کہ یکے پہ وتی سنگتی ءَ، دوستی ءَ، اے چیزے دات، یک بے بہائیں، بے قیمتیں چیزے، یک بہتریں، شرتریں چیزے دات۔ تو واجہ سید ءَ پہ بلوچ راج ءَ و بلوچ لبزانک ءَ و بلوچی ادبیات ءَ یک ٹیکی یے داتہ، یک تحفہ یے داتگی مارا۔ و واجہ سید کہ ہستیں، واجہ سید ءَ چہ شرتر و بہتریں کس و پیسرا نہ بیتہ۔ ہر کس ہر چی شاعری کتا یا بلوچی ادبیات سرا کار کتا، آ وتسر بیتا، وتسر بیتا۔ آئی ءَ ہمے آئی ءِ سسا ءُ فکر توکا بیتا کہ ما اگاں وتی بلوچی زبان ءَ عربی توکا مان مکناں یا پارسی توکا مان مکناں، گڑا منی بلوچی براہدار نہ بیت۔ بلے آ رد بیتا، واجہاں، آ رد بیتا۔ سید کہ اتکا، سید ءَ بلوچی زبان توکا وتی پاد و قدم ایر کتا، گڑا سید ءَ کہ استیں درو کرا کتگاں، عربی، پارسی نہ زرتگ و کرا ایر کتگاں، اے ریدویں بلوچی زرتگ و دیما برتگ۔ چون سید ءِ ہمے چیز ءَ بچارے، مرچی باز مردم جہد کنگیں و کہ ما گیشتر بلوچی ہبر بکنن و منی گپانی توکا دری زبان مہ بی۔ اے سرپدی کیا داتا مارا شمارا؟ اے سرپدی مارا شمارا کیا داتا؟ سیدا داتا، واجہ سیدا، واجہ سیدا مارا داتا۔ اے سرپدی کہ اگاں شما گپ جنے، گڑا شما گپ جنے، گڑا بلوچی، اے لیدویں بلوچی گپ بجنے۔ اگاں شما شاعری کنے، ہم اے لیدویں بلوچی وتی شاعری انت توکا بیارت۔ اگاں دگہ نبشتانکے نبیسے، ہم بلوچی بیارت۔ اے سرپدی ہم واجہ سید ءَ مارا سرپد کت، مارا سید ءَ کسیں گون جتا و گوشتا، اے ڈولیں بلوچی، بلوچی اے ڈولا نبیسگ بی، بلوچی اے ڈولا شاعری بی، بلوچی ادب کسیں اے پیمائے بی، گوں دری زباناں اوار کنگا نہ بیت۔ وشیں واجہاں، سلامت بات ئے، دراہ بات ئے، و شمئے کستر، عیسیٰ کیکسوچی۔ من، او عیسیٰ بلوچ، عیسیٰ بلوچ کیکسوچی آں من۔ من عیسیٰ شیرگوازی نہ آں۔ ہاں، شیرگواز، شیرگواز منی ہمساہگیں۔ شیرگواز بازار میتگ منی ہمساہگیں، ما کش مکشیں، بلے ما کہ ہستیں عیسیٰ بلوچ کیکسوچی آں۔ عیسیٰ بلوچ کیکسوچی، اگاں من شما توار پر جنے، گڑا من عیسیٰ بلوچ کیکسوچی آں، من عیسیٰ شیرگوازی نہ آں۔ دراہ بات ئے، سلامت بات ئے، پہل کنے ناکو ءَ، و ناکو شمئے کستر، عمر ءَ مستر، عمر ءَ مستر۔ بلے آ ڈولا کہ شما واجہ ئے، گڑا ما شمئے کستر آں۔ وشیں۔